بنیاسٹون سوسائٹی اسلامیہ کالج یو ایونٹ ارگنائز کرے دے بنیر کلچر نائٹ پنم بانے چی پدی پروگرام کے با کلچر نائٹ ہی پدی پروگرام کے با زمون سرا ٹیلنٹ ایوارڈ شوئی او پدی پروگرام کے با زمون گا مشران رازی او اغیبا خبر اکائی پاگے کے با ٹیلنٹ ایوارڈ شو بھئی چی پاگے کے با زمون سرا میوزیکل کنسرٹ آرز ایگزیبیوشن او بنیر روجر بھی پگی تاسو ٹولتا درخواست ہے چی بار وقت شرکت ہوگی مون سرا او تاسو ٹولتا اوپن انویٹیشن دے پدی پاٹھائی کی 7 مارچ ماہم پنزبا جی مون حال حیدبار ٹولتا جی سر نجدے